منی واجہ ملا ہدایت الرحمان ءَ را پیغام ہم بدیے۔ واجہ قدوس جان، او مئے ظہور جان صاحب۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ مرچی ما شمارا اپڈیٹ دیاں مبارک قاضی ءِ نوکیں وائس ءِ باروا کہ ای وائس ءَ دیما من وتی ویڈیو توکا شمارا اش کنائیناں۔ انچو کہ شما سرپدے کہ 15 نومبر ئیگیں بلوچ عوام وتی بنکی حقانی واسطہ گوادر ہائی چوکا نشتگ و دھرنا دیگا انت کہ آئی سرپرستی ءَ مولانا ہدایت الرحمان کنگا انت۔ اے درگت ءَ مبارک قاضی ءَ پہ ہدایت الرحمان ءِ واسطہ یک وائسے شنگ کتگ کہ مولانا تو یک انچیں احتجاجے بکن کہ زرا آس روک بہ بیتیں و دومی تو جمعیت ءَ ہم یل بکن۔ جمعیت اسلامی ءِ توکا تچکیں مردم دو بیتگاں، یکے مولوی عبدالحق، دومی ملا احمد دشتی و سیمی من ترا گندگاں۔ بلے اگاں تو جمعیت یل نہ کت، گڑا اولی مردم من باں کہ ترا ریجیکٹ کناں۔ و دومی نیمگا یک بلوچ بزرگے ءَ پہ قدوس بیزنجو و ظہور بلیدی ءِ واسطہ یک وائسے شنگ کتگ کہ شما دنیا ءِ پولیس پہ اے دھرنا ءِ واسطہ دیم داتگ۔ اگاں اے پولیساں مئے مات و گوارانی سرا لاٹھی چارج کت، گڑا شمارا بلوچ راج ہچبر معاف نہ کنتیں۔ بلوچ بزرگ گوں مبارک قاضی تو وائس توکا دگہ چی گوشاں، بیا اشکنیں، بلے آئی چہ پیسر اگاں منی چینل شما سبسکرائب نہ کتا، چینل ءَ سبسکرائب بکنے، ویڈیو چہ گیشا گیش لائک بکنے۔ منت واراں شمے۔ منی واجہ ملا ہدایت الرحمان ءَ را پیغام ہم بدیے، حساب ہم بدیے۔ وہ انچیں آسی کہ ادا روکیں، خبر نہیں خیبر پختونخوا ہے، کہاں جاگہ کشمیر ہے۔ انچیں آسے روک بکن زرے تہا، گڑا اے پنجابی تی عقلا سرپد بی۔ ما دنیا ءِ شہر پر بستاں، چکے ہمے دیناں شت، اے پنجاب ءَ مارا مان نیاورت۔ ترا چو، تو جماعت اسلامی چی استعفی بدے مولوی صاحب، گڑا ترا کسے پجا کاری۔ اولی مردم منا کہ من ترا ادارہ صاحب ریجیکٹ کنگا۔ تو یک پارٹی ءِ ممبر ئے، تو بلوچکا مردم نہ ئے ہدایت الرحمان صاحب۔ تو ساری ءَ چہ جماعت اسلامی ءَ استعفی بدے۔ اے لیاقت بلوچ است، باز بلوچانی قاتلیں پنجاب ءَ، آئی چک امریکہ ءَ وانگا انت، ترا اے معلومات استاں ہم اور تو زانے بھی۔ جماعت اسلامی توکا تچکیں مردم دو بیتگاں، یکے مولوی عبدالحق، یکے است پاک نیوز ایجنسی ملا احمد دشتی، اور سیمی من ترا گمان کتا، بلے تو ہم پنجاب ءِ دستا لیب ءَ منی خیال ءَ۔ واجہ قدوس جان، او مئے ظہور جان صاحب، انچو کہ شمارا معلوم ہے، منی خیال ءَ قدوس جان، اے تئی پرمائش ءَ گوں بوتا، اے تئی رضامندی ءَ گوں، اے 5000 نفری پولیس راہ دئیگ بوتا گوادر ءَ کہ برے واجہ شما مول صاحب ءِ سرا و لیڈیزانی سرا میگانی لاٹھی چارج کنے۔ قدوس جان، من ترا یک پیغامے دئیگایاں، اگر بلوچستان ءَ گوادر ءَ بلوچانی سرا، مئے لیڈیزانی سرا، مئے ماس گوارانی سرا، قدوس، ما و شمئے تاریخ ءَ شر واقفاں، شر واقفاں ما شمئے تاریخ ءَ کہ شما گوں سردار، واجہ مئے گوں واجہ چے کرت؟ بلے انشاءاللہ تعالی من ترا اے گپا گوں یقینا گوشاں قدوس، من ترا قدوس صاحب یا من ترا وزیر اعلیٰ بلوچستان من تسلیم نہ کناں، پرچہ کہ تو وزیر اعلیٰ یہ لائق نہ ئے۔ تو وتی لائقی ثبوت قدوس ہما روچان دات کہ تو شدا بسا سوار بوتے، گوستگیں پیریڈا تو اسلام آباد بسے سرا شتے۔ ما یکا گوشی شیم، تو شیم ءِ قابل ئے۔ تو کجام بلوچ، تو کجا بلوچانی لیڈر، تو کجا، تو بلوچی ئے؟ ترا دیم پہ دیم ءَ اودا من سوال کنگاں بلوچ کہ واجہ تئی گپا کس نزوری، تئی گپا تو ٹشو پیپر انت حیثیت، ترا ٹشو پیپر حیثیت ہمیشی آرا استعمال کن دور دے، تو ہمیش انت حیثیت۔ تو بلوچی ئے، تو انچو لائق ئے تو بلوچانی وزیر اعلیٰ بہ بئے۔ مرچی تو برو چماں وتی پچ کن، اودا بچار چی بوگا انگو بلوچاں۔ تو آت گوادرا یک چمپلے جت و چمپل تا اودا واپس۔ تو منشت نہ گو مولوی صاحب دھرنا، گڑا من منت تو بلوچی ئے۔ تئی تا بلوچی غیرت است۔ تئی تا نیست پر قدوس بلوچی غیرت، تو قدوس تو برچی استعفا بدے۔ You give you our result. You not available to Pakistan and Balochistan. تو کئی بلوچ بوتگے؟ اور واجہ ظہور ءَ بچار۔ ارے ظہور، من ترا یک گپے گوشاں، تو بلیدہ ءِ مردمے ئے، تو شہید ءِ علاقہ ءِ مردمے ئے، ایوب جانی، تو ایوب جانی، من ترا گوشاں قدمانی خاکانی اندازے نے۔ تو اے ظہور، تو ظہور جان، من ترا گوشی ایوب جانی اندازہ بوت نہ کنے، تو ایوب جانی اندازہ رست نہ کنے۔